سڄو ڏينهن head phone mobile ۾ full charging package package ڪيڏا مهانگا ٿي ويا. سمجهه تون ڪر ڳالهه عقل ڪو فائدو نه آهي. ان جي ڪا هجي پنهنجي. يار تنهنجي بس چانهه ٿي ندي چانهه جو مسئلو نه آهي. هاڻي هي ٿا ڪيون ٻئي گڏجي ڪري انهن جي گهر جي تباهي ٿا ڪيون. ها اها ڳالهه آهي واقعي صحيح صحيح صحيح. ٻيا ڪهڙا حال احوال. يقين ڪجي توکان ته هڪڙو مونکي منٽ سرندي نه آهي توکان ته مزو به نه ايندو آهي تون صفا بي قدري آن قدر ئي نٿي اسان عاشقن جو. هتي به لڳي ٿو ڏاڍيون ڪيڙيون آهن ويٺو آهيان ٻاهر ٻوڙي تي وڏيون ڪيڙيون لڳي پيون آهن مزو ئي نه آهي. تو خبر آهي توکان وڌيڪ اسان کي ڪيڙيون به پيار ٿي ڪنديون مان هتي ويٺو هوم ته ڪيڙيون مونکي چميون چڪ الائي ڇا ڇا پيون ڪن الائي ڪاٿي ڪاٿي چڙهي ويون. ٻيا حال احوال خوش آهيان صفا. ڇا ڪيون مزو ئي نه آيو توکان سوا. ان ڏينهن تون شام جو اسان ڏي آئين نه يقين ڪندين جيڪو مون سان ملين اهو منظر مون کان وسري ئي نٿو. ڇا حال آ خير آ؟ ڀائو خير آ تان ٻڌايو خوش آهيو؟ هاء ڇا ڪيون ها اها واهه جي ڳالهه ڪئي. ابا هڪڙو منٽ. ابو حڪم ڪيو بابا. يار 2 منٽ ڀلا بيهه ها آيو آ ماڻهو همراهه آيو آ هڪڙو ڪم اٿس. ٻيا ڪهڙا حال احوال اٿئي؟ بس ڇا ڪيون يار گانو ٻڌائين ڪهڙو ٻڌايان ٿو گانو يار هڪڙو ڏاڍو ڀلو گانو هو ڇڏڻو هجئي ڇڏي ڳولي ڇو ٿو بهانا بي ڏوهه بيوفا صدمن ڏي ڇڏڻو هجئي ڇڏي ڇڏ. ابا مان تان ابا مان تان کي ڪونه ڇڏيندو اوهان تان تون ڇڏي وجهندا آهيو اچي ابا تان گانو جو چئو وا گانو مان هيڏي ٻڌايان ٿو فون تي ٿو ٻڌايان عقل سکندو ڪر ڪي ڪي ڪو ڪم ڪرڻ ايندو اهو فون تي چئو ڪنهن کي ٿا گانو يار ٻڌ مان 2 منٽ بي مان ڪال ڪيان ٿو الائي ڪهڙو آيو وا جي بدمعاش جي واندو ڳالهايان مان هن سان 2 منٽ الائي ڪهڙو ڪم اٿس پڇان ناراض نه ٿي ڪاوڙ نه ڪيو منهنجا سائين توهان ڪاوڙ نه ڪيو توهان ڪاوڙ ڪندا اسان کي ماني نه وڻندي اسان جو جيئڻ حرام ٿي ويندو آهي اسان کي مزو نه ايندو آهي 2 منٽ سائين مان ڪال ڪيان ٿو پر واندو آهي والا ڪهڙو هر هر مان توسان ڳالهايان ٿو هاڻي ڪن هر هر موبائل ڏئي ويٺو آهي ڇا ڪيون ويٺو آهي نه ماشاءالله بس مان ڪال ڪيان ٿو ناراض نه ٿي منهنجا سائين ناراض نه ٿي بس ڪال ڪيان ٿو هتي ها الائي ڪهڙو آيو آهي ٺيڪ آهي خبر اٿي ڪنهن سان مون ڳالهايان ڪنهن سان ڳالهايان نياڻي سان مون ڳالهايان سمجهندو ڪر نياڻي ست قرآن هوندي آهي سمجهندو ڪر ڳالهه اهو ته ڏسڻ ۾ لڳي ٿو نياڻي ست قرآن لڳي ٿو اهو ته ڇا ٿو لڳي ڇا ٿو لڳي ڇا ٿو لڳي توکي ڪنهن جي دوئي مون کي ڏس سڄي ڊيٽيل ڏس ڏس ڪا هوء ته ڪونه اهو ڏس مون کي اڙي چاچي گڏي واري ڌي آ ڪهڙي ڌي چا گڏي واري وا ڪهڙي ڇا ڇا اهڙي طرح ته يار پريشان ته ٿيندس نه ڏس وا ڏس مون کي مايوس نه ڪر ڇا جي مايوس عقل سکندو ڪر تنهنجي اڃا عمر نه آهي تون عقل سک. نه اسان جي عمر آ ڏس توکان به وڏا آهيون. قد ۾ وڏو آ عمر ۾ ننڍو آ منهنجا سهڻا سائين. ننڍو آ ڏاڙهي آهي ڇو؟ اڃا ڏند ئي ڪلهه ڦٽيا ٿي 7 مهينن جو هاڻي ٿيو آ. واو اسان کي به. ڇا توکي؟ اسان کي به معنيٰ. شوق ٿيو ٿي ها. اسان کي پارٽنر کپي واو. عقل سک ان ڪم ۾ فائدو نه آهي ڪو فائدو نه آهي بس ائين اسان مڙئي ٽائيم پاس ٿا ڪيون. فائدو ناهي. ناهي ڇا جو فائدو آهي ڏسين ٿو اسان پريشان هوندا آهيون سڄو ڏينهن head phone mobile ۾ full charging package package ڪيڏا مهانگا ٿي ويا سمجهه تون ڪر ڳالهه عقل ڪو فائدو ناهي. ان جي ڪا هجي پنهنجي. پنهنجي جا مان ڪم اهي ڪندو آهيان بابا عقل سکندو ڪر بس. هل پوء شام تي ندي واري هوٽل تي چانهه به پياريان ٿو بس بس تنهنجي چانهه ٿي. يار تنهنجي بس چانهه ٿي ندي واري هوٽل تي بس ٿي وئي. هاڻي ٿا ڪيون ٻئي گڏجي ڪري انهن جي گهر جي تباهي ٿا ڪيون. سڀني هٿ سان اهو صحيح آ بس بس تون چانهه ٿي هلي آ بس. ماڻهو يار ڀلا ٿي انهن جا پکي ڀلا ٿي. ها بس هلي آ بس تون چانهه ٿي هلي آ. چانهه جي ڳالهه ناهي چانهه پيئندو مان صفا ملائي. ها ملائي مان توکي کيرڻي ٿو ٺاهي ڏيان مکڻ ۾ هلي آ تون.